بالله كم تستطيب الجروح ويبرأ جروح الكسير الجاري. بالله كم تستطيب الجروح. أنا وكذا أكاسين باسجة أكما صدفة أكما والكنمي أكرمت أمري والكنمو ذو تيادين mucaa obboleessa kiyya kaduraa qabu anaan maqaa baase Aamiriin baase kanuma amma Aamiriin deebise dirree dhawaatu Aamiriin deebise eenyus keenya dirree dhawaa Aamir ammas obboleessa kiyya taas Umeyri kiyya immoo Ammaari maqaan isa deemu oduman deemu anu akkasuma ta'edhu Aamir Ammaar Umeyri waliin fakkaatu Shibri fi mushbiri miskiina an kanallee waan agarree akkanuma waliin dhufte jechuu fedhe maqaan akkanuma wal fakkaatu wa kaana min shiddati hubbihi jaalala nabiin keenya qabu walahafati shouqi hawwii inni ilmaan akaakoo tahuuf irratti qabu wali nama garsiisa ijoollee lamaan san akka itti nabii jaalatu nabiin sallallahu alayhi wasallam subhaanallah huma rayhaanatayya من الدنيا دنيا را ومن الأرجيفة يقول لي لمن ترى الإرث يا جنبي صلى الله عليه وسلم حسن يقول سيدنا شوف إيه جالا لا بوما بوياتك فوق حسن ميلا خلنا رقائي حسين أترى خائي أقوم نمي جول لي سبت يسوك تبتشي ساتو ميلا هو بطاك كان ولي كبا وبطاك أدى فبيسا وبطاك ولي كبا اللهم إني أحبهما فاعبدهما يا رب جول لي تنين جالا لا عزيز جالا بجالا هذه رحمة الله ilmoo tun laafaame ilmoon waan faana nama duubatti nama hambisu ashaaraatee jiruutee hambaatee yoo rabbiin si boodatti hambisa ulfina kennuunii fi jaalala kennuu fi du'aayi godhuuf yaa rabbi jaaladhu jee eebbisaa ture hedduu ijoollee irratti hawwa maa rawaahu abdullaahi ibnu bureyda an abiihi qaala ra'aytu rasuulallaahi sallallaahu alayhi wasallama yakhtubu nabiin gaaf tokko khutbaa godhaa ture fa aqbala namni ilmoo qabu ni jiraa miisin keessa ijoolleen gadi dargaggeessa kun akka laalu numa jiraa miin harka baasaan jiru numa jirtanii mina ilmoo qabdan eejaa takkaa yoon jiraan mashaala rahmata rahmata kana baradha ijoollee inna lillaahi wa inna ilayhi akki nuti ijoollee goonu ijoolleen tun waa hijaan qabdu immoo hijaan qabdu ijoolleen afrikaa tun miskiina hijaan qabdu daqiiqaa takka dura ala kana cafayxeetuma saa daqiiqaa kudhan diidan booda baabaa jettee tokko sibira ta'etti ni gaarubte miskiina abu abbaa maalif kolkola akkuma beekale rabbii nuti hin dambaysine ijoollee san rahmata nuu godhee humaan hubachiifne abbaan kiyya kun na miidhe akka inni itti nu guddisaa jiru kun miidhama haalli kun hamaa kana ijoollee ni agartu eega guddattee fuutee agarti eega guddattee addaroon kuma gaafa san waan ittiin hambifne jaarsisu jechuu haala والله يا مسكين والله انا لله وانا اليه راجعون والله يعني تكاوى كنا جول اوفر رباطو خلا تربيه بينا مزي قليلا جول لي لما انت نبي جابتكم من برر ابتي خطبه قرا فاقبل حسن وحسين حسن في حسين اوف جول علي يبر جول ده واو واو جول ده نبو ما بيجي سيرجاني ملادو abbaan ijoollee sana akkuma waan nabi ijoollee akaakoo ta'anii tun jabduu dhaga'anii kanuma karaami ammoo ta nabii sun ta addaati hasanii huseen as gara galan alayhimaa qamiisaani ahmaraani qamiisa lama diddiimaa uffatanii yacturaani wayaquumaan akkuma ijoollee ijoolluma xiqqoodha ugu takka ni kufan dib jechaa lafan ha'aa dib jechaa gama nabii dhufan sallallahu alayhi wa sallam nabii minbara irra jira فنزل النبي صلى الله عليه وسلم نبي من بر الرابعيت فأخذهما جوليسا فوري وودعهما في حجره بجيدة سرخاية فقال صدق الله إنما أموالكم وأولادكم فتنة إلمان كيساني في جولين تيسان فتنة جرب ببابانا رأيت هذين جولي لما أنت تخوفان خادم توقان أرقيت قلبي تي يقبود النبي فلم أصبر جي نبي صلى الله عليه وسلم هي أشرف الخلق رئيس الدولة قائد الجيش لما لا بزيد ذات مسكينة والله كان تيبا زيد رئيس الدولة الإسلامية بقى. رئيس دولة إسلامة عاروة يروسني وقائد الجيش كان وكرام
hajaja warana islama. Harra'ulan. Rasul Rabbi sallallahu alaihi wasallam khatamul anbiya wa afdalul anbiya. Kau ini malah fasih. Abu Mansur bin Barar Abu Fti udah nama dulu dia. Rahmani ilmu akbar. Kana dan di dunia itu. Dunia bar kana dan di bait. Garaja dia ingin namun ikam orang. Garaja dia ingin namun ikam menjur. Anggo namun ikam. Minister api tak lain. Minister biya TV. Berizan TV ya. Aku namun ikam. Hoggana. Warana. Bulca nam nun dini kam lakin bulca akana garala rahman ni khaysaju jaynuma fi rahmata kalbu mataka khaysa kam karwa kalam abadan dunia ni nargan jolle thana rasa baru abetin akasiti gabbu e fude thumma akhaza fi khutbatihi khutba sa sene khutba sa tumredu arrasila imam ni thum ilmu akas gore balan setti bote buyu masan komite sharti mala si jolle no gata dale sa na mu jolle ni kaba mal ta ta go nan kana salat rabbi te bi mo ilmu arti go de kana wa kana wallahi wal isan ji abu anasi na wa komi barka torban sani isu mata go yo ti tumu na ba zain wa ko wa kana mu to ati ta ko gurra ka bi buyu asi masiyete o linde jolle ne ni malmati di so ala bi مالك دي الله لا قال لي بلاص بوتي انت قبضت تبيت يو كسبو بلاص شيخ انا مو ايمان لك بقى ما خي زين كان زين سكيت انا ما قال لي ويك ذاته ما قال لي لبو يو كرو بلاص بوتي كده خد برا بو دا علم وفوده نشارا بجاز قد بلا سي سكيت هذا كده لبو ilalci hawas ni kabu ilmu kabus ilalca wajibainu khana rahman ni jurus rahmatum wajibainu khana adan sahal tuta uduma wajalatamu bishan irratu banidu isa uduma wakta kafetu roisu kinkam kan wakana ame jalala ilmu tazanam ilmu jubun jurubar roisetu magaruma khaisati bishan irratu badi mamundisu undandaw nasi galay خلنا نقول زي النبي صلى الله عليه وسلم كذا كان حبه لبقية أحفاده الرهفة دبر جل ليس خافته أكن مجال فقد كان يصلي نصلاة وهو حامل بعثه أمامة بنت ابنته زينب أمامة يعني انت لزينب انت لسم بعثه صلاة فإذا سجد ودعها وإذا قام حملها وهو يؤم الناس جل ياسد امام نما سلاكيس جلاب ثلاثه سناتين بيوتي قوسن في دي اسر خايته دي صلاه وبا بالجنين جلب قبته بيون الرمجرتي ويتسجود مو فوده افدر لفخايه سجود وقول كاي مو اسر دي فتي اور قال ثاني ثقات مو نو سلاكيس جيت مولو روكي نكون ما مرقوم قد هذا بل نما لا فاسي بو بجرا سيدي saya selalu kita tahu ulfuru lah bapak dulu ni nama dia siapa macam kau di dalam tahan sani allah lu macam alam alam tu yang miskin harakan yang jukun sosok ini yang jukun salah satu rakyat kau yang lebih jujur itu wahyu yoma idin ya umun nasabi akan itu dia lihat bapak imamatnya salah jis ajira intala akahu tanibsan akas tu hariro lan jolle tahrabe yiti yeto mollo to kamase ma jolle naji se yisi nje ma ayse naji el manamati ma naji te la ni ne il moti ko santa tara hata ni salata ni logo ko galla baka insan daqiqa honda utun jolle daqiqa honda naji sa yero bad gujratun ni mala to kana kala iran taram tu taram tu afaza rajil girani افاذا حرام وقت خيس اسمر هات اتين صلاه اتين صلاه يا ربي زيد تكاين موسى اتين صلاه يا بعد اتين صلاه يا كان لفت جيت بلا دبر البو في دول
تغيّا وجودها في أولياء القبائل بكوني في قلب السلام إلّا دبّسان. Kalau ya abah kena jadi silen ni kalau kalau melayan ni kan di binaan si gara pun tidak apa apa. Atau si pun di binaan si rapi umat kahat api abah kan binaan si tak perlu. Wanita Allah dia kata abah. Karena abah jadi sah kawan ilmu dar bandur Allah tu boleh. Eh abah, honga abah jadi sah tu kalau ilmu dar kerja kalau kalau. Abu Rabbi rahmat akal bet izin hadir insyaallah. Eh miskin. Nanti galela. Wa ha huwa za yakhruj ala al muslimin fi ihda salatay al ashiy adh-dhuhr aw al asr. Salata safaya to Nabi undang to sallallahu alaihi wasallam sahaba sarati gabbay wa huwa hamilun ahad ibnihi al hasan aw al husain. Julle salaman tanarra to kobate hasan mu husain jetu rawi shakke to ko hisabate لطي قبائي لنبي صلى الله عليه وسلم ثلاثة تقوقا يوى عسري يوى زهري فتقدم رسول الله صلى الله عليه وسلم نبي صلاة دركي دبريد فودعه مجاخن خاي عند قدمه اليمنى ميلسا خمر قابر خاي صلاة تسين نبي صلى الله عليه وسلم صلاة أدو مجرو فسجد رسول الله صلى الله عليه وسلم نبي سجود سجدة Salata sankai sa sujuda toko Ere istan nabi Sujudni toko Ere Fakala abi jebar Rawin hadisah kan odis Abban kiya shaddad bin ulhadi Laisi janin Abban kiya ni jadi Oga sujudni ere Farafa'atu rasi Min baini nas Sabo sujudni mahali palabal tuwe Bata'ul kamib Bannalu Kalau Hasan suryawu Husain tu Nabi asir raja Isa sujud tu mukal asir raja. Aku semua lalu tu sujud agak dewi je. Eka dubi jemaat itu nampak dalam malang malangwa. Eku hujung diraja. Dubi pun itu hukum malangwa. Kalau mukal asir raja Nabi sujud aja. Kira mata kiri lah muat tinggal dewi saja tu. Wajib al gulam. Faida Rasulullah sajud. وإذا الغلام راكب على ظهري مجان دي دل بريابته تا اجرا فعدت فسجد ان سجود مخيتي قد دي دبي لاله ويخو تقول على ريال من نبي بر مالك حسيني وبلم نبي وايي تقول مو ديرمو ديرو مال ترنو قبت جيرن فلما انصرف رسول الله صلى الله عليه وسلم حكم النبي صلاه سن امور الرابعه قال الناس يا رسول الله سجدت في صلاتك هذه سجدة ما كنت تسجدها صلاتك إذا كان سجودك سجودا سجودك كذي تكذب سجود نجر تكذب سجودك كذي إيران نجر أفشيء أمرت به أججات رب الراس كنمو أو كان يوحى إليك مو وحي تسي صلاة جرس قدامي عند وحي سنت أمرم تو ترتمو ما ستنرجع ربيا بل بيدير هذا أنا ما هو يجزيك ما ساتن جن قال كل ذلك لم يكن وني سنغافا تمون تكلين نجر رب الليل نن اجني وحي الليل نتقول ما انجر اما دبين ولكن ابني مجانكي يهون وقال ان سجود ابو ارتحلني ديد خيرتي بي نيابا فكرهت ان اعجله مجاخنا جرجر سوء الجبه حتى يقضي حاجته هنگا حاجة سافتا كي اندي بوتيا ارسكينا ابا جائبا سلا برفوداني خاون نمتا يا با نتا يا برفوداني خاون نمتا نمتا يا با ها جرجر سوء امي فئني حاجة اترم بيبسك فئة كي هنگا نؤفين بو ايجي سجود الرأول كي نبي صلى الله عليه وسلم ايسا درتياتي والفناء كنا خيل موكنا ايسا درتي خبجاء كنا خيل موكنا لبين بروا علمو بروا اسن قفامي بر نمو اك علمو جي تجيرات دنياتنا نمو اك علمو جي تجيرات نمو بينا دنيا قريب صدا موكم ما اسيتي في علمو مخرتي جيرت يو علمو سوال تقوبوت بلا نسيب مطل در كما خقران كمن تبقيلا وفكي سوء كمان يقول لي دمني قاعد فتح بنك يسألك كم يسمون يسين تينكا هاتي يسين تينكتي تلفزيون يسين يبناني
bakka bashannanaa isin geessanii isin tumanii hunda ni gaafata. Ijoollee waaqayyo sun beeku abbaan keenya kan nu dhoorkee nu tumee kakka amma si yaama. Ijoollee maal bakka na gaafa maal ijoolleen tun hin kijibdu beeku ijoolleen kijibdu beeku rabbii ragaa ijoollee sittin kaasin kan okanaame washahida shaahidu min ahli yaa mucaan xiqqaan sun ijoollee beeku ragaa ijoollee dhabuma gaaraa ta'e leenna wishiran beeku. Sababaa saniif ijoollee akkasi qabdee deemta garaa keessallee yoo si jiraachuu baata. Ati mee nabiin sallallahu alayhi wa sallam mucaan xiqqaan dugda isaanii irratti bahe hoon ufumaan haajaa isaa fixatee hanga bu'u sujuuda salaataati. Bara waan birootiin salaataa yeroo kennuuf kana meeqa yeroo kennan nuti aluma kana hunda yaadu ilmoof hagam takka yeroo kennineef ilmoodha. Nangam takka ilmoo yeroo dhugu dhagam mucaa kanaaf yeroo kennan inni nabi sallallahu alayhi wa sallam sujuuda fayyisa. Rahmata daangaan qabu. Walam takun haadhihi mawaaqifu ejjannoon amma nabiirraa agarre tun mawaaqifu caabira ejjannoo guyyaa tokko dhuftee dabar caabira jechuun libsuu ijatti qutu. Dirgimbilli ciidhaame jiruu nabii keessatti walaakinnahaa kaanat sifatan asiila sifa bu'uura qabdu hundee qabdu min sifaatii sifa nabii keenyaa sallallahu alayhi wa sallam ilmoof amma kan raaxmatuun kun waan yeroo takka argame yeroo takka dabru waan dirgimbilli cii osoo hin ta'in nabii keenyaaf sallallahu alayhi wa sallam haala amala isaaniitu akkanatu. Lidaalika yurwaa an abii hurayra irraa hadiisa tokko odeeffame anna rasuulillah sallallahu alayhi wa sallam قبل الحسن بن علي قابتك نبي حسن انقاتي موجود واني كبيرة جرا موجود صوري إجار صوتا عربا أبوتي قداتي في هوغن توتا غصا خناتو نبي برا جرا أكرا بن حابس التميمي جلي جرا جارسي قدو أن غصا أكرا بن حابس التميمي فقال الأكرا أتقبلون سبيانكم sa isin daa'ima dhungatta ijoolleen dhungatta isin isiniin kun amma ga'an nabii qofaani isin warri sheekotii kun jechuus ni ta'a kana hoogganaafi isin warri islaamaa kun jechuus ni ta'a sa isin daa'ima dhungattani jeeban inna lii asharatan minal walad dhiira kudhaniin qaba maa qabbaltu minhum ahadan qattu takkaa dhungatin beeku takkaa jiru. Goggogina jaarsaa kana kan isaa qofan sa'in gaafadhu ganda kan isa galte manguddoo takkaa daa'ima isaa oliin fuudhin hanga ijoolleen miilan deemtutti yoo guddatutti namni ilmoo takkaa oliin fuudhin dhungatuu dhiisuu oliin fuudhin akka jiru na kajibsiisi ganda keessan galii gaafadhu jaarsotii keessa gaafadhu nama tokko tokko kan ijoollee hanga isin baatii jaha dabartu. Akkaan hin tuqu jechuun kun hanga isin miidhan deemtu akkana qaban. Rabbii rahmata isaanii haa godhu du'anii du'an silaan jiran amma guddisan akka guddisanittu isaan waan komatan hin qabani warra mana dura taa'ee waan kana dhaggeeffatu kanaatu komataman yoo waan kana dalaguu baatu. Ijoollee kudhaniin qabaa takkaa dhungadheen beeku jennaan nabiin maal jedhe. Maal isin godhu yoo rabbi raaxmata qalbirraa isin fuudhe mallaa yarhamu laa yurhamu jeeba namni raaxmatan qabne raaxmatan argatu jeeba namni raaxmatan goone raaxmanni isaaf hin godhamu jeeba raaxmata kun ijoolleedhaaf raaxmata godhu leeysa minna mallam yarham sagiirana namni xiqqaa keenyaaf raaxmatan godhin nurraa miti jee nabi sallallahu alayhi wa sallam akkuma walii galattu ijoollee xixiqqoo jaalala agarsiisuu qabna. Rahmata agarsiisuu qabna guyyuu lolumaa fi hija bakka barsiifnuttillee bakka akka masgiidattillee ijoollee jecha xiilaa bitanii qopheessanii zabanya kennanii kana wakkalaame ijoollee akkana eegaa masgiida seenuun kolkoloo hin tuminaa ijoollee hin tuminaa asiintee salaatu naasiin jee. Hanga isiin waccuu fi sagalee ol fuutu san hin laaliin. Bakka ijoollee masgiida fidanii hin qabne akka jirtu beeku.
دنيا تنرى جولي مسجد وفيداً أباني نمن ركتا جروس أكجر بيه مجال تكا أرأتي مسجد الرعري في ساعة ما تقولني خلا أما تقولني الرامو مجابنا مدي جمال يقول لهم أبو أبلواني من التبوسي قياسا قياتو كفانا دوي أكسا سوى مجانا بقوله هدو إن الفرجسين أجولي أبان إن موسات أبي ها أفبرت تقبو مسجدني خبجا قبا ألفنا قبا جوليتي مسجد في دي أفبرت تقوركي سلاتي أكر رأيتي مورا مسجد ألميتي هذا الرابطي مسجد خيسا قد إيسنا كجل أبت أبي ديمين يو جولين سنة جولين قد إنت أبان إن سلاة نجرة جولين قمت نوف مجو مخانا ربي برانو في دي وأبان من جرابيك ربي إن رابك نبوسي خانا toki ta hala guddi fa sun dir kamata ni guddi oga barsinus barsiza rahmata khawalti hasul barsiza nam garin uleti be ule isaunam khabir rani ki ni jolle qurana garaj qurana fi uletu aqwa wa jumadin tu garte ayata khuda yo qaratu bu khuda dawamu ayata di dab yo qaratu di dab inu ma ayat ni yo shabi basidi be ule zirat ta tifrat ke jo yo eskina wallah أكوان أولي في القرآن والتي هدى خبير أكسب بيخو جدا إيو تكا القرآن جول لك رأي سجين رحمة قيا درا إلى برباد في الدنيا وضو جول لك نم مئبه مسكينة والد إلى في الدنيا قب قوته جول لك تكا رأي سجين مئ جول سبيل فكا وان قبعوي حدا جول لك أغر أكب يلزين لك رأي سجين مسكينة والد ارسكي هذا سرعه قبا يولد محبابه جالالا فيته وبان سينا اكوان يولد توان بيني اكذرت فكاني هدرا اين يتو رحمة نقول استاذ خبير رحمة قبا استاذ اكوما غريب هني ودما ادب بالله انما جرتو ومع ذلك فلم يكن هذا الحب العظيم من النبي صلى الله عليه وسلم جالالت قدون سلا عم نبين المان ساتي قبل اولاده واحفاده يولي أخاكو توفيق أبوخن يدفعه نبي خينيان كخاسو هالخن إلى الجور على المسلمين من أجلهم وان توقو كرتي قم جولي سا حواديب ايه قم جولي سا جلتي جولي قم دال عبتسو جولي فرساتي كواخن نيقر فر برو نما برو لافسو خانا نبي تنفدو صلى الله عليه وسلم جالا لرحمة قباب ملي مسلم توتا رأد دباسي مسلم توتا ميدي إساني فننا خبا إساني منا خبا إساني فجروجرين خبا أبدا وان قولا ننقبن تولي رحمة ربي إساني قولي قودما جولن بيا قبضو جولن فرسولي قبض جيتو ميدو بيا جايبا علي جبل أبي طالب فقال إني أشتكي صدري علي جبل أبي طالب قولا قومتنا نركب مما أجد بالكرب مال جنيني وان بشاني تويان كان هذا بشاني خانا هركي سني ويروس وبعضا يو بيلدا قباطا بيلدا فانا كما تورتي بيلدا مسنا كسنا نامي سني بشان سن باسا نمي سني كامي هادا باسا هاد نخوني هركي سو وان كان جرو جرين يقون چون قوما كان ندو كبسي جرو فلقو جيتون وانا والله جيت فاطمة نيس والله أن اللي يا علي لا اشتكي يدي حرك خنا من اكبه مما اطحن الرحى داخل سن ابا داخل حرك خنا بي تشات نزيه يا اخي والمانو بن شان رب ما نو هاجر قال يا مسكين ما زي قال حسن في حسين سن بديسو فاطمه لغدايتي علي حصلوا غبا يبقى خان بشان هادان هركسي ورابا أبا إلماني لفوق الله عن الليل هركي خنا كنشأي علي جان فقال لها ايتي النبي صلى الله عليه وسلم يا فاطمة نبي لك فقد أتاه صبي بوجي وهيث نبي بلد فجرا ايتيه ميتك نبي دبسي لعله يخدمك خادما خادمة سيخنو نقولو يا فاطمة هربا فتا عن اللي نماتي ميقا فلي أثم أيو هربا فتا شوف الرحمة الدو ألي يتو الفات الراجل جيرون دندو هجتو إسا غرقار فاطمة غرقار تفيدو فين دندو
مي يا فاطمة أنا اللي عند بيلك يكون أرمت أبي أما مي خادمة وهي أركتون أول فانت على قتل النبي صلى الله عليه وسلم فاطمة النبي ردفت نبي وانجرو عائشة أغرت أدريس جنة وجاسني وانا يا أيو عائشة مي نبي تناهي هركنا الرأي يا إوادا في تا قد دهان تكون بيتا akan akak kayaknya karena dekat ada akan kan dia tuntin warna kana wille kana asbubah kana wani burani kana wani dia mikiran akak sidda kan bica aja lah nama aku be khadim moi yo na khennan nabi tinar mi je tinar isyada nabi yo ga tu sallallahu alaihi wasallam mana sagra kana fatimah dutte haja kana himat akasi nabi hal kana kana fi ge mana sarida kedi nuti rafu fi ise nuti dubai وقال إنسان هلا أتوني سينان إن كينا تا كسبة نوجي في قادو في نجدو تاي بكر ترى هو دين تن نجدو تاي ميلا توكو غما فاطمة توكو على جير خاتي نجدو تاي جار صدق أجا إبادة جار صدق وفقروني له وي جار صدق نمرن له إرسكي جار صدق غريم بار فاطمة بارتي مجاهد تلاسي فود ودي هجاء بارتي جبنا إمسكير الله ورسول الله فالقلا رب بزن مدين ترقى جيسي قولي خيسان بيو تلاب عمي جولي سلافيك جلبنا زيارة والله ورسول الله وقا حماتي وقا كسي حماتا جيرو سيدي قابا جيرو جي قابا انت لقنا بيجي بل زيرو بلا يا رسول الله هل كان ايجا نمرا في منا انت لقيتي ديتان ايتي امس بكم اسار رفع نبي يجدو تايد انكما جئتماني لاخدمكما دفتني كادما وهي بربادن جچون دغي واني ساخبركما بما هو خير لكما من الخادم ان المو ان كادما رجالون اسم برسيزا فان شئتما اخبرتكما بما هو خير لكما من الخادم تسبحان دبر كل صلاه ثلاثة وثلاثين وتحمدانه ثلاثة وثلاثين وتكبرانه ثلاثة أربعة وثلاثين وإذا أخذتما مدجعكما من الليل أقاه الريبة كيف تني فراك خيسا أبدا صدومي سدي سبحان الله صدومي سدي ملجتنيني الحمد لله صدومي أفر الله أكبر خنجاء هذا خير لكما من الخادم خنا خادم الرسلي تعالى خادم سنة وجه في بوجود أكمل بوجود إسلام والإنجيل فاطمة أبكينة إسلام برو دركة نتا نبي نتا انتو بوجود نترتيب أكما دبرتي غندا جراتوتي انتلتي نبي جرات صلى الله عليه وسلم انتلم برزانتي انتلم ما يجتنيني كنتيبة انت لا بلشا أردى أكما أمة جراد فرا فيدو لفيني نبي صلى الله عليه وسلم رحمة فيدو أبانا ما هندار خنا كادم رسل جال أكمت ربي اندردار سفتشور ربي اندردار سفتشور والله خدا ربي اندردار سفتشور تسبيح ربي اندردار سفتشور بدل خادم سني خنا اسمي جال نبي هلا دنيا تيسان كذا تنسن إيسى هلا آخرات تبني علي جيت كاز ذكري تنان إيفنة بويا سفينة جري لولا سفينة علي جيشي شامي رفته وجه ولول على كل سنة لين درام كذا تكاني إيه بويا سان كابته على كل سنة لين درام كذا نبي دوبار جولة ساتي في جندا والكتاب الله هكذا يعلم النبي صلى الله عليه وسلم أولاده نبي جولة ساهم وقنا برسيسا أنه لن يحابيهم كما إسانين هودوا كما إسانين وقلوا إيه لوغي وانجان لنجرت نبي برا صلى الله عليه وسلم رغم محبته الشديدة هل ما قد قلوا إسان جالا على حساب المسلمين المسلمين اللي بروا دورا كتاجروا هم أتتا ورسا جول ليسا وان قلوا إفن كم نبي صلى الله عليه وسلم بل ويعلمهم برسزاب كذلك أي يرتبطوا بالله أكربي ولته الأمن فهو خير معين الرجال أنما لما قرقاروا ربي خيرنا على كل أعماله فالاستعانة به ربي قرقار صفته
تسعد الإنسان المن ما ملكيسيتي في حياته وآخرته دنيا في آخر الليل. هكذا كانت علاقة الأبي بأبنائه حريرون أبا في المولاه وكان فكاتي وأحفاده أخاه وانسا وجنب علاقة كان فكاتي حريرو قائمة على المحبة جالل بؤرغنا والحنان قرالاقنا. تشعر الأسرة ماتين في ذلها آية وان كنا جلت آية حريرو تنا جلت ماتين هندي بيت اتدقيم بالألفة وليلاف. فما أعظمك يا رسول الله من أبي وجد ما لما كان سيقول سيارة ربي أكا أبت اللي أكا أخافت اللي رب ماتو سيقول سيجد كنا نبع سبحانك الله الحمد لله. فارفماده محمد ربي خي فارسي دتي في سمي خيساتي تبني ربي. نبي صلى الله عليه وسلم هدنو علامات كتاب جو دكتور راغب السرجاني نمي جام بريسي كتاب خنرتي برو درغمي تاسفمتي نموت الدوم كتابة خنا درغمي دم بريسة كتاب نساخوني انجفته بدأ سفوره إنه برا ريالا كمشن تموان لياد كتابة شما جتشوف ليتي وقاتي قول سيكي اكا اما اكنا لالله خنامي مثليني جباتا اجلو تي بروشان روها جمسيسا سني اسنين دك ابو يوروبي في دهون اسنا تشينون غيسني صومن ني كيسني دوما وكف الله المؤمنين للقتال. معاملاته مع صحابه معاملات ساجر اما خنفني حقوق الدبر فاسلي شان اسكي ساقمنا مبحث صدفا فاسلي لما فا مبحث صدفا. معاملاته مع صحابه نبي صحابة سوجين أكملت هجتا أكملت حريرون إسافي صحابة ساجر دو جرتو مال فقاتا نمو صاحبة قبا دنيا رنم نخبان جرو نما وجراتا نمني أكماتي تلي أكولت تلي أكصاحبة تلي نمي نما وجراتا حريرون نبي تنرى صلى الله عليه وسلم حريرون نتس نما وجي أكملت أكجرانو والكنت إفنا طلفنا الليلة يا ربي فلي إن شاء الله بك جبدونا بك يدو جبدوتي نما يدوتو حال عمل لسا نما وجي ديمو در دبودك يواو نما دو خلي ديمو در دبودك در اللي ديمو در دبودك نما ونه يدو خا جيرون ساقو لك ماتي لكو يسان قبودو وان جبا دابير لابتين لالين خناب حالا خينيا اكنبين صحابة وجي تجراتو خان الرأي حالا خينيا نتسوى القبط ايسنا من نعم الله على الأمة الإسلامية تولي ربي أمة الإسلام الرتي أولي نعمة الحب في الله قولي تولى ربي يتوال جالتو تدو بك جبال جرو المنى ما خيتدو جرو مسلم ما خيت ربي يتوال جالتو التي بها ربي يتوال جالتو توثقت العلاقة بين المسلمين تسببا إسيتين حريرون أمة مسلمة جدو جرتو جمتي جبات جيتو سببا جالتناتي نعمان ربي انتولانو تقولي نعما والجالتو آخانا. منذ بداية الدعوة قاف جلقب درة دعوة إيقل ترى فبعدما كانوا في جاهليتهم يقوم جاهلية جبتو خيسة الزمن واللالاسا جاهلية جبتو ما قبل النبوة جنين والنبي محمد ارقموا درات صلى الله عليه وسلم جاهلية جنين ايقا جاهلية همتوسا كيسة رني متباغدين والجباء متقاتلين والقتاء انقلبوا بفضل من الله طول ربيتين أرجم ربي خينيتين جرمتسون غرقل إلى إخوة متحابين
ربي يتخول جالة قم سجر جيرا من دو دو بلا فامي بير دو بلا فامي أمتا جدو ساني حريرون حواسما لا زيرو لا أكسيبا واني حريرو حواسما جان واني وججرين جان حواس خنات زيرو حواس درانو وهندانو زيرو مقاف نبي النبي صلى الله عليه وسلم سياسة زيرو إيكونومي زيرو حواسما زيرو برنوني زيرو زيرو بزيرو حجان سنگي زمي أكس تري جرهو واتك اللينو وهما تك تتين أرمني بيكم حياتك نبوبا جد ومتى لونتي رأيتي سوخة غالتي سوخة هر ريابتو يروسا كيستي إر خفا أمتا خدابون إسايا جدو دابون مال أفان كاينات أكس بيه أمتا دي جمي سيدي خير أي مسكينة والله أمد دي جمي سدي خيتي جرسو أكا اقتصادت اللي أكا برنوتت اللي دنيا هو قلن أمد دي جمي سدي خيتي إن يتو جير جير مخنا في دي نبي فيني محمد صلى الله عليه وسلم تكا تاريك حياة أمتا خيست أمني زيرو راخي أمد دي جمت دنيا هو قلن أتلقان سين تاريك هتو ربوساني دي سنسان هتو تؤوسا رفي جاني هتو تؤوسا سنسان هو تو في ملء تاريخ سني رافين سين هو جل جلال ديرا قراتي أشي باسو تهاجة بس يقال أمة حما غصان والجبو غصان والجتو أمة ديجما خنات لفين النبي محمد صلى الله عليه وسلم حريروها واسمها بلا دبرة أبليس وفي أجبه خانياتس وفي أكبسته أكهم فيفلو وفي ركته أكبليس سا الركن ورا بربادو تولج النبي صلى الله عليه وسلم دي امه مزن جرجير اسلام امه تو اكن اسلام امه جرجيره مبورات جرجيره ما ساتي سني دي سني بيت غبر ددواني خجل مدان مجرت اكسيمي نما تو كجل قبو مره جرجيرتي اسلام امه بور ورا جرجيره ما اردي دي عمر بعد ما ثم شهاده جوتي اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله فول النبي تا يوم قد يسحابان قرين يا محمد ما من بيت أبغض إلي من بيتك جان دنيا تنرى من أنجب خكما نخي تنجر ما تن دنيا تنرى أنجب خكما تيتي تنجر بيت دنيا تنرى أنجب تكبية تنجر أما دقيقة تنرى ورخي ما تنتي إرجال تما ما تيتي كما خيات بيت إرجال تمتو بياتي كما خيات دينك الرجال تما ديني كما خيات دقيقة أما شهادة كما دين وفقوا إمو أكملت أكاتو دندي أمانتيتو جرجيرما بؤراجتو وان أكرت أوتوكو أكرتكم بلتو جيتو دورو نمتيكي وان سليلا جرجيرما دقيقة ما شهادة كما دين ما سيقالي سرنا توكو لينجينا ما خنيتي كورسي إرقنيتي باجني إترمدمي حيوتا حيوني اتدوفي نمني لنجي باتي جهافي شنتي اكدم في كتا يخنا تايا بلا يوتا اللي تاون تنتو سير شهادو مقبتون جرجير مبوران مفيدو خنا بمحمد صلى الله عليه وسلم امتا والجبو سن جالالا جرجير ورا والقاتو سن ورا ولي رحمة تجرجير قل فضل من الله قال الله تعالى في شأنه فأصبحتم بنعمته إخوانا أم النخل أم تنصارات أمت إبا في ديدم للي سنجد الدين أمت إبا ديدم والطرور سني أمت قري دبوغني هاروات قناة حمد جولين قدتو إيه قناة أمت دبوغمي نمي ها قدت اسمه إيه قناة أمت إبا ديدم يتون جارامي كان بيتامي جاراتو قوتو لد نمي ميكاس كيسة دبرا لولا وللرا علامات برحم ما خنا ديمه سببا نبي خنجه صلى الله عليه وسلم لولا سربي دامس لو انفقت ما في الارض جميعا وان دكر جرو خنا ادو بافت بفغومات ايغا سنكفلوتي ما الفت بين قلوبهم ابدا ولي ارات من ولكن الله الف بين مسي قال هذا توفيق غرغار سربي برات غبريتي نو مسوسوا غرغارسي خربيتي سوسو اينت اقاعه سوسو
ganda tokko tarafa baadiyya khajiru khaysati ati sossootu rabbin baraka khaysa khaadu magalati qota khayati ati sossootu rabbin baraka khaysa khaadu barakan min allah subhanahu wa ta'ala mazigale ummata san ummata kasi walnyatu san qurade walitti bitataturu wal turur saturu yawmu bu'atha yawmu qaddamahu allah لرسول الله صلى الله عليه وسلم جت عائشة عنده ربي سر عجالته لولا بعاسة إرابود لولا إساني خلولا بعاسة أجتت هايون دبوغة مئكت جلالك تروا أوسي في خزر هايون أجت دبوغة نمني أبل جان قورانك أبل جان يوو جار سما بيت أبل جان أجت دبوغة أمّة مهيوت قتّق للنبي صلى الله عليه وسلم هذا يوم قدمه الله لرسول الله جت عائشة صلى الله عليه وسلم ويا ربي ما جانيني جلبلتي نبي افتاس سيجد ودو جرزون ويا سن أموباته إسان ما كسيت جرو مدينة في نبي صلى الله عليه وسلم أكيني تبيه سن قبط جرو أمّني أمّة جبار ورسون لولا بعاسة رومي دبوغم ummatu matatta wa khana gaya khana du fi nabiy sallallahu alaihi wasallam warasan sababa nabiy muhammadin sallallahu alaihi wasallam ummata wal jala ummata wal jinyat ummata wal ibud ummata wal rakab wa yu'thiruna ala anfusihim walau kana bihim khasasa wa rabbin jid lan tanalu birra hatta tunfiqu mimma tuhibbun wara ubulaysa fi guyalola yarmuk نما سديد تري نما سديد بكتا كذل الله تكو خيسة دوام قربان تكو بلي زخيان بربادة دي ميجي إساء سكرات تجرون دكا بيجي بشان تكا تكو كبا أبا بشان كرسي أباسو يا أبلو خيه جنان إيه وغير نجي نما جو تكو أجي دكي جي أنا متي إساء أباسي جي جي شوف إنما بروفيفو سكرات جرام أنا متي خنا أباسي جي جي يوغان خنا بيرا bishan ikata kon ka baya makan sani jira na tu amma maka sobum fe makan sunaka na dan qatane fin dise khana bi rogga fi ge de ke ya bal bishan to kon si obas bishanin kabaje haya marhaba je qasada fa khaju de ge isa mugga ka ana bi ti isa obas je yero namni rasasan tawam bishan nama dabar sekhin ese de ge dunya rade ne ge se ka sadaffa khana birahu gam fi gedu sadaffa khana lubun irabati je hay tibirala kinan jan kan ogan sadaffa khana lubun irabati fi ge khajid duhra to gam debe lubun irabati kha sadaffa te ogan debe lubun irabati tokko bi shas rasul dugin duan isa obase do jan ummata kam ture jer khundur arda maltu akana jirjir mali nuti o islamu ma khawan to ko dur jirjiru da dabbe akuma dalande demnan uf gonet de mutin jiramale akesin fetu tijele de mutin jiru isuma sanu ogol chiefnet khonis oromeise khonis somaliise khonis buragise khonis amareise wajide mu jirra akesin fetu timi ko jide mu jir tenya fuda chiefnet tenya rati ofo jirra khata bina sima khata khata fat nisodata ti dubatu ti yumata dagge fadu dagge frutano esa dubatu dande sa intende thana mo dagge fat islamumma ufitti galchine miskira wallah sheini le khabir le ufit galche de man to jala de man jiru uf jala o fajir da miskira miskira lalu du bika jodi isin du jala de man jiru mo du jala de man jiru sila jala de man jiru ne akara mudan asi gele guyetti akhlaq ni islama to ko khaysa cap ayya madina ayya balad magala fede biye fede guyetti na musul islama khaysa capade adan ummata capade safu fi khabajan ummata di gamade namni tokko bishan jige olin qabu akan mata ina nin arginimo ajaba wasidim nin arginimo arge sodatimo akata sana dibabe dula haya fi khabajan ummata di alkali guya dulu kun galati fam بقنا تكمل
namni wanni kun isa yaachise illee dhabamu amantiin oduma ba'annee deemnu jirjiirama nu fiduu dadhabuun osuma olii gadii yaalu nuti bar hoggaa feenes ni dhaaddanna abu torbatti islaama abbaan keenya akkaana akaakoon kiyya akkaana lee haju illeen tuulaadha har'a nu islaama isidanii hajuus tuulaadha garagaraa islaamummaa tun gaafa abashaa dhufte jee assalaamualeykum jette jee tokko jaabar. وعليكم السلام ورحمه الله وبركاته جليل بوغان دويادو في غيرتي جتي اچوما خاجيلتي چل گندي سمبود سلام وعليكم السلام بودا چل سينا تا خنانيا دا خلدوبا وني تكنجو چل گندي الى اما خاجيل مسلام تا سنين ديرو يوم سينين انجان جچوبا ايغو جيرتي جيت in seenne je mana tokkollee seenne dhiiroo yoom seeninaan je'an jechuma eegu jirti jeela maaliif amantiin tun akkasitti ummata hedduu hamaadhaasa wama hunda waan duniyaa namni ilmi namaa qabu hundaan diigamaadha ruuhii itti gootee onnee itti gootee jiruu itti gootee duniyaa aana oona qaraashisanii beeku warri gaalatiisu hara'eetiisu jirjiiramee qal'aa kisraa keessa dhaqee suraaqaa binu maalik taaja kisraa fuudhee matakkaa ture alhamdulillahi allazii albasa taaja kisra suraaqaa binu maalik raacil ghanam je umar bin khattaab miskiina wallaahi rabbii taaja kisraa suraaqaa uwwise suraaqaa tiisee re'ee miskiina wallaahi tiisee re'ee biyya hadaaraa biyya silixaanee jaasan tiisee re'ee dhaqee taaja fikkaa'e umar bin khattaab akkas jedhe maaltu jara san ruuhii itti godhu maaltu jiruu jara sanii jirjiruu danda'e islaamummaan maal har'ammoo marakaa irraa dhume moo haancoo alanfatanii marakni mi'aan irraa dhumte taate moo maaliif godhuu dadhabde hoo akkas laal dubbee jedha faasbaxtum binicmatihi ikhwaana ثم جعل الله الاخوه ابليهما الصادقه ابليهما دغادا تفكيسو وسنتي كدغا امنتي بقرغدت دليلا على ايمان العبد بربه بلجت ابليهما دغرجارم رغادا اكا في ربتي امنتي رغاسي تات فقال سبحانه وتعالى انما المؤمنون اخوه هذا بؤر خنا بؤر اسلام ما انت ملكيت بؤر خنا بؤر نمن ربتي امني هدي ابليين بؤر جو خنا ملكيت اسلام ما خنا السلام تسيبه ابليما والقبته توالجالته نمن افان في دبتوس بي في دجراتوس ايغا مسنسا لا اله الا الله محمد رسول الله مسين سخنا ايغته انما المؤمنون اخوه مبداهم خايون خايون تدوامنان اسلامني لكويسا مليار ميقتول هي كانكم ورست اماره غاف بي بي دوله بي قبت واني اني دردوا بي الدهيره danga jiddu godi araba hunda danga jiddu godi danga gari to komure khato ko to ko khensin si akka umri rakon sanin furam amasi gale gosumma alqawmiyatul arabiyya nutluti dabarte alqawmiyatul arabiyya qawmiyya mal janin sabbonumma qatabat indagati sabbonumma araba warraj imsu dabballe itti bobbaasan sabboonumma araba khalilis nama hedduu as keessaa uuman araba fashale khasila kartoona barnoota harkaa qabu fashale wali buuranii khaalis qaraaysanii khaalis wanni godhanii garee takka dhaaban garee sabboontoota araba hatabad sabboontoonni hoon araba hanga hafellee buloona hanga hafellee hiikee irraa fixeeni hunda buloonni irraa yaa'ee ta'e hin jiru buloonni obboleeyyummaa kun
namu gandu masatif alaan alu dawlu masatif alaan alu dangu matanarrati cinqamu male obbaleyyummaan islaamummaa sun buloonni keessaa guurame hogguma san humniti dhabamte wal diibuu dhufe walaa tanaazacu fatafshalu watazhaba riixukum diigaminsi akkasi dhufe humniti islaamaata duniyaa aana oona qaraasifte sun mudhitti dhawamte humni sun tokkummaa diibuudhaan obbaleyyummaa diibuudhaan humni sun achi dhawamte ilaa ar'atti allaattii goflan qabne allaattiin barroba kooluurraa ciran umaa hiikaan qabduuba hantuutumaa ba'a kan wakkalaame hantuuta deebi'ee hantuunni allaattiin hogga lafa dhooyte mixiinis irra yaade wanni waa ciniin hundi isirra qubatti dhufu allaattiin rabbi kaasee yoo gofni irraa ciramee lafa gabbuute bo mixiillee irra yaade hundi akkas budanne amma nutillee warri miseensummaa waliin nu fiddu miskiinni afrikaa fi aasiyaa خشهادان عربا وجنوا في الولومان والقبنين قدام كيسان كما جنا ورابسي خانوا ما فانشوا ما خانا جيبين إسان كيسا جارسي خيسان كما يجانين إلا نمني قدام كيسان كما جنا خانوا خانوا ما فانشوا ما خانا جيبين إيسا في تسلا خبره قدام خانوا إيسكي لا وزي قرده دو بينا إنما المؤمنون إخوة لك أراسسو سودان ديرو مداتنا تو أكومتهم نسودان يروتك obbaleeyyani jechuun matana sodaanni himu sheekkooti emiskiina sheekkooti emiskiina sheekkooti emiskiina sheekkooti sheekkootiin humnaan qabdu sodaanni nama nu dhaggeeffatu dhabnee bara sodaa ofii sodaanni himi namtinu kanuma gurra buusee taa'u obbaleeyyani amma obbaleeyyani obbaleeyyi mata maasawaan kajuus ma jiraas kennu ilaa ammatti كما مدح رسول الله صلى الله عليه وسلم المتحابين في الله كما نبين كينيا فارس ورربيك والجالد وكشف عن عظيم ثمار هذا الحب نبين الراساك اين وغرسيس بوا يواو فري ميدان جالالخنا آخرت دوبا وبلي يما اسلاما نهيميت بوا اسين قبدو فايدا اسين قبدو ميدان اسين قبدو قيافو لرب نهيميت سبعة يذلهم الله في ذله يوم لا ذل الا ذله نما ثرب ويا قياما قادسني ويا انجرزن ربي قادس عرشي جل قادس عيسى خطر بفالا رجلان تحابا في الله اجتمع عليه وتفرق عليه نما لما ربي يتول جالته وججراتي هنغتك ربي قوديف جيرين يسمبودا الدبهن يوا دوان يوا جيرون نبني أكسوا بار تكا دعان الدبار تكا جرون الدبار غير يتو أدو جالالت ثاني سننتو قمين جالال مسان رتي جرخون الدبه ويا قيام ربين قادس عرشي ويا قادس نتوك جر ويا نمني قادس اتحاج مسان قادس عرشي جل ربين قايا جي نبي صلى الله عليه وسلم أبلي يما دنيا تيني أبلي يما سنسلنسي والقبطة بؤان سيدا إلى آخرات مجيتو أبلي يما بيا أبلي يما غسا obboleeyyummaan jiruun waliin nama fidduu bu'aan siidhaa duniyaa irra dhaabbatu aakhiratti hin dabru duraanuu maslahaa bu'aa duniyaatu duraan inni duniyaa kanatti hafa obboleeyyummaan rabbi duniyaa irratti itti qananiitee jaalalaa fi caayaa jaalalaa caayaa rahmataa kana jala waji jiraatte aakhiratti immoo sababaa kanaatiif سببا وان كانت اين المتحابون بجلال كانوا كلام مين ابن قدنا خيا جج والقبته والجاله ايس اليوم اذلهم في ذل يوم لا ذل الا ذل المتحابون المور والجاله على منابر من نور يوم القيامه كرسي موت سيدائف kursi san gubbata minbara marcuma marcuma kasi argatan ye nabi sallallahu alaihi wasallam alladhina tahabbu bi ruhillah ala ghairi arhamin bainahum wala amwalin yata'atunaha wa innahum nurun wa ala wujuhihim nur wara wal jalata rabbi fiyaka bu an dunya takku khajidun jir horin wal jirjiran illen kadidun jir
maslahan ta kan jere rabbu ma jeje dini jeje nam tu kun nama dini ma dinu ma jeje jalat khalas wan bro wa ta kan nasi wan isra ka jeel tun jurtu wan ni indi sirra ka jeel ul fina khana rabbin isam mugas alam ni ti khaysa jiru khana mar rebu sim al qawmiyatu al arabiyya miskin wallah al qawmiyatu al arabiyya sun nidam te si afrika khana wutu wan ni irati li ti dalagan yo ama ka amanti يوا مقا غوسا يوا مقوم توكون الدديغ بلونا جراكت الدهي غم بغنم قوشا وفي جيز اكتبوس ولا لد قوشا بيتنا هند وركو فراس ني جيز دو قوشا سان تو جيز دو قوشا وفي بوخيس اكي غوت سندي بو ما سي گله لال بيتين تن وار سي مدت سبون سبون ما وار سي غوت لال ني اسكين والله سبون ما انا اون قرال دي شي كوتين هندي مراتي دمتين ورتا بو ادا بغدا جنيد دمن شيخو تو ما بو واتي مدرك مخيدره تاي مدرك انا ما اندقين شيخو جنيد دمن شيخو مغريو لا الواد تي مودل اما هو مدللال امو ما هو اك اسلام امه سبون ما قراني قران نخايا عندكم عليه شي نيرز راقته دي مجل وزيغله خني برخا غورك اسلام ما وبلي يما وجديرين برخا حسابو ديدو نمتكو حركته وكرت مالي اني نمتكو خخوفي قب اللي يوغرت نمتي قب يخد مالي اني اني كوست اكاس مودنيبا نبي سلا رحمته نمدي برحمته غدو نمت قب يغرغارو نم خوفي القبون ويغوس قبدي وان بريدو غغرس من بريداتو خينيتي ديا ما شاء الله يوم كان ما مسكين هذا ما قراغي زفلا لا بده تم لا لا انا اللي مراتان بولين هذا هني مال جتو القوميه العربيه سنتو غسهون ده راب سمي امنتي اسلامتي في ابولي يما اسلامات ابو راسن برخه في سافوده اك اسلام نسرم اك ولين غرغار اك وجن دابن تاسس تننر راحه بانا اتجاهه تمسيمتي دو اتيكم صدات دو يوفيت موتو دوما ما هي كان كبو دوم تنس دوما جراتريس جراتا كما ذم التناحر اكما نبيين كني صلى الله عليه وسلم عرب سجتون اباري يواو بلال فتح جن اكما بلال فتح التناحر والغتو والتخاصم والمروم بين الاصحاب جدو اصحاب ساتي تبم سيس النبي صلى الله عليه وسلم والجبن وانجا والبلالفه وانجا والايب وانجا دنيا اكنم نتوكوتو قديم دي بيتا ودو مسين لا اله الا الله محمد رسول الله تاتي نم توكوتو قديم بس قال ما جدوبا لا يحل لرجل اي يهجر اخاه نمنثقوا حلال انتو وبليس ساعتين اودون فوق ثلاثين ويا سديون نمني ولتبو النجرا يا دول ابو النجرا ولا فان ابتو النجرا امو ويا سديول خول الدب ابن خول الرتين سلاما ويا سديول دبرسون قبو يا نبي صلى الله عليه وسلم ويا سدين كان مالي في ديسف نبي يا ربي المنا ماكت اومي نيارا نمنكوني نيب ني مفتل ليلا ويا سدين كنا مي ها بينتو كنا وكلام ها بينتو جي دي سيف ويا سدي بالله كم تستطيب القروح ويا برا وجوح الكثير الجاري بالله